بندے ڳئے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک ویڈیو دے نال۔ اڄ سارے سرائیکی وسیب دے واسطے اڄ ٻہوں ݙکھ دا ݙیہاڑا ہے دوستو۔ اڄ توں ٹھیک 2 سال پہلے، 12 اکتوبر 2023 کوں ساݙے سرائیکی وسیب دے وچ ہک حادثہ تھیا ہئی۔ دوستاں کوں یاد ہوسی کہ جیندے وچ ست بندے اللہ تعالیٰ کوں پیارے تھی ڳئے ہن، جیندے وچ ساݙے ݙو مشہور ترین سنگر شرافت علی خان، انوار علی خان، انہاں دا ہک بہت ہی پیارا دوست ہئی طاہر عباس، او مقدر رضا وغیرہ، اے ست بندے حادثے دا شکار تھی ڳئے ہن۔ شاید کجھ دوستاں کوں پتہ نہ ہووے کہ اے 12 اکتوبر کوں چھدرو شادی ہئی، اے شادی تے ڳئے ہن، ہک فنکشن ونڄ کیتا نے۔ فنکشن کر کے اتھوں تقریباً 12:30 وڄے پروگرام ختم تھئے۔ اس توں بعد اے اتھوں روانہ تھین۔ انہاں دا ماموں ملازم حسین جیندا ناں ہے، تے باقی جیڑھے میوزیشن وغیرہ ہن، بھئی تساں اپݨا سامان پیک کر کے کوچ اچ رکھو، تے اساں ہولے ہولے ویندے پئے، تساں پچھوں آ ونڄو۔ او دوستو، روڈ ایویں ہے نا، ہک تاں رات the time ہے، لُڳا روڈ ہے، خطرہ ہی ہوندا ہے کہ کوئی ڈاکہ نہ پئے ونڄے۔ تقریباً 10 توں 12 لکھ روپیہ وی انہاں دے کول ہئی اس فنکشن دا۔ اے ہݨ آندے پئن تے پہلے روڈ انج سدھا آ کے وت انج ٹرن کر کے وت انج تھیندا ہے، یعنی کہ ڈبل موڑ ہے اتھاں۔ اے پروں سپیڈ نال آئن نہ جیویں، اتھاں ہک اس ڈبل موڑ دے وچ ہک پل ہے، جیڑھا پاکستان بݨݨ کولوں پہلے تے پل وی سوڑا، کوئی ایݙا کھلا پل نہیں۔ جیویں اے آئن انج ہی مڑن، ولا ایں ٹرن نہیں تھئی گݙی۔ فارچونر گݙی ہئی، وچ ست بندے ہن۔ جیڑھے دھماکہ تھئے تے او جیڑھے لوہے دے اینگل آئرن لڳے کھڑوتے ہن، انہاں کوں تروڑ کے گݙی نہر دے وچ ڳئی ہے۔ نال ہک چوبارہ ہئی، اتھاں تیل دی ایجنسی ہے، اتھاں ہک بزرگ ستے پئے ہن۔ انہاں آواز سݨائے تے انہاں اچانک اتھاں ݙٹھے تاں ہک گݙی پاݨی دے وچ ٻݙدی پئی ہئی۔ اس ٹائم پچھلیاں بیک لائٹاں جیڑھیاں نا لال رنگ دیاں، او اوکوں نظر آئیاں بھئی کوئی گݙی جیڑھا نا نہر دے وچ ہے۔ اس نال ہک ٻئے بندے کوں سݙے تے اس کوں ݙسس بھئی مہربانی کرو بھئی گݙی ڈھہہ ڳئی ہے تے انتے انتے رابطہ کرو۔ انتے انتے رابطہ کرݨ لڳ ڳئن تے رات the time ہے تقریباً 1 دے نیڑے نیڑے۔ او بزرگ بھڄ کے ڳئے قریبی مسجد دے وچ، اتھاں اعلان کریس کہ مہربانی کرو پہنچو، گݙی ڈھہہ ڳئی ہے، نہیں پتہ ڈالا ہے، ویگن ہے، کیڑھی شے ہے، کار ہے، پہنچو۔ اچھا، اس توں بعد جیڑھا ہے نا، او بزرگ تاں لڳ ڳئے ان تے مسجد والے پاسے۔ پچھوں جیڑھے انہاں دے میوزیشن ہن نا، او اتھاؤں ٹپے۔ انہاں ماموں ملازم وغیرہ، اے اتھاؤں ٹپے۔ اے آہدن اینگل آئرن جیڑھا ہے نا، او ݙنگے تھئے کھڑوتے ہن۔ تے اساں جیڑھا ہے نا بھئی اتھوں نکل آئے ہیں۔ جیڑھے بھئی اساں وہاں آئے ہیں تے اتھے نا جہاز چوک کول اساں شرافت علی خان دے نمبر تے ٹرائی کرݨ لڳے ہیں، کیونکہ کل ݙوجھی ݙیہاڑ اساں سرگودھے ونڄݨا ہئی، کوئی فنکشن ہئی، میوزیشن وغیرہ کوں پیمنٹ وغیرہ کرݨی ہئی، تے شرافت the number بند ملدا پیا ہئی۔ وت انوار the number ملیا نے، طاہر دا، یعنی کہ انہاں ساراں دے نمبر ملن، ساراں دے نمبر بند ہن۔ اے نمبر ہی ملیندے ہن تے گھر ہی پہنچ ڳئے۔ جیڑھے گھر آئن، اتھاں وت ٹرائی کیتے نے بھئی یار ساراں دے نمبر بند ہن، کیوں بند ہن؟ وت انہاں شادی والاں دے گھر فون کیتا ہے کہ یار اتھے روٹی کھاوݨ نہ ٻہہ ڳئے ہوون۔ انہاں آکھیا یار ڳل ایویں ہے بھئی سݨا ہیسے بھئی ہک گݙی نہر اچ ڈھہہ ڳئی ہے، پتہ نہیں شرافت دی نہ ہووے، تے میں تہاکوں بھی ہݨے ولا رنگ کریندا۔ انہاں وت ݙسیا بھی اتھاں شرافت دی گݙی تاں اتھاں نہر ہی ڈھہ ڳئی پل گنجیرے کول۔ انہاں وت شرافت دی ٻئی گݙی ہے، او کڈھی ہے، گݙی بھڄائی نے، جیڑھے اتھاں ڳئے تاں 1122 آئی کھڑوتی، عوام آئی ٻہوں زیادہ۔ تے اس توں بعد جیڑھا نا، جیڑھا اتھوں دا ناظم ہئی، اللہ اس دا بھلا کرے، اس اپݨے پرائیویٹ طور تے ہک منگوائی ہے، کرین منگوائی ہے، 1122 والے آ ڳئے۔ تے انہاں آپریشن تھوڑا لیٹ شروع کیتے 1122 والاں، جو انہاں آکھیا ہݨ رات the time ہے تے ساݙا صاحب میانوالی چوں آندا پیا، حالانکہ صاحب آکھ سڳدا ہے کہ یار تساں آپریشن شروع کرو، میں آندا پیاں، لیکن او لیٹ آیا ہئی۔ تے تقریباً 5 وڄے انہاں دیاں ڈیڈ باڈیاں، انہاں دی گݙی جیڑھا نا کڈھی ڳئی ہے۔ گݙی ایں نہر دی ایں سائیڈ تے ڈھٹھی ہے تے او کلٹی کھا کے وت پاݨی اس کوں ریڑھ کے نہر دے ݙوجھے پاسوں گھن کے آیا ہے۔ اتھے جیڑھے کرین نال گݙی کڈھی نے تاں اس ٹائم ایدے انوار علی خان دی لاش جیڑھا ہے، ڈیڈ باڈی، او اتنی شیشے توں ٻاہر ہے، اوندے ہتھ دے وچ موبائل ہے۔ ٻئیاں لاشاں جیڑھا نا ہک ٻئے دے اتے گڈ مڈ تھئیاں پئیاں ہن۔ تے سارا منہ دے وچ پاݨی تے پیٹ وچ پاݨی پئے ڳئے، 5 گھنٹے گزر ڳئے ہن۔ اس توں بعد جیڑھا ہے انہاں دیاں ڈیڈ باڈیاں وصول کیتیاں نے، اور جیڑھی کوئی کاغذی کارروائی ہے او کیتی ڳئی ہے۔ اس توں بعد انہاں کوں میانوالی گھن کے آئن، انہاں دے گھر ٻہوں زیادہ لوگ ہن، اتنے زیادہ لوگ ہن کہ ہک قیامت دا منظر ہے، جتھاں ݙو بھرا، ݙو انہاں دے کزن، چار تے گھر دے ہن۔ ہک انہاں دا طاہر خان ٻہوں دوست ہے، ٻئے وی انہاں دے دوست۔ یار، ٻہوں ہی اندوہناک مناظر ہن، حقیقت والی ڳالھ ہے۔ اڄ وی سوشل میڈیا دے اتے ویڈیوز پئین جیڑھیاں بندہ ݙیکھ ہی نہیں سڳدا۔ اتنا افسوسناک حادثہ ہئی کہ کجھ ݙس نہیں سڳدے۔ وت انہاں دیاں قبراں ایویں کٹھیاں ترتیب نال کٹھے ہک قبرستان دے وچ دفن تھئن۔ آخری پروگرام کیتا نے، ہسدے ڳاندے، انہاں دے ذہن وچ دور دور تک ہی کون ہئی کہ ہݨ اساں ڳاندے ٻیٹھے ہیں، ادھے گھنٹے بعد اس دنیا تے ہی کون ہوسوں۔ اے دنیا دی حقیقت ہے۔ ہر شے اتھائیں رہ ونڄݨی ہے، کوئی شے انسان نال نہیں گھن کے ویندا سوائے اپݨے اعمالاں دے۔ تاں اس ٹائم کجھ لوگ اے وی آہدے ہن کہ بھی اے شراب دے نشے دے وچ ہن تے، حالانکہ شرافت علی خان ہوݨاں شراب وغیرہ نہن پیندے۔ اور اے وی حقیقت ہے کہ شرافت علی خان، ٹھیک ہے، پیشہ اس دا گلوکاری ہئی، انہاں دے والد، انہاں دا ماموں، اے سارے، اے جیڑھے ہن نا، گلستان تری خیلوی، سارے زاہد تری خیلوی، اے سارے سنگر ہن۔ اے ٻہوں عرصے توں جیڑھا نا انہاں دا ایہو پیشہ ہے۔ شوق وی ہے، پیشہ وی ہے، سب کجھ ہے۔ تے اللہ کوں پیارے تھی ڳئے۔ اللہ پاک انہاں دی مغفرت کرے۔ میری تاں شرافت علی خان نال ہک دفعہ ملاقات تھئی ہئی۔ اتھائیں بکھر آئے ہوئے ہن، عوام نواز چھینے صاحب کول، تے میکوں پتہ لڳا ہے اتھاں۔ میں ڳیا اتھاں، ملاقات تھئی ہئی، میری ہک ملاقات ہئی۔ تے بس او وی ایویں السلام علیکم تے وعلیکم السلام، بس اس توں زیادہ میری کوئی اس دے نال کوئی لمبی چوڑی ڳالھ نہیں تھئی۔ بھئی کیویں سمجھو کہ ملاقات جیڑھا ہے نا، میری انہاں نال تھئی ہئی، باقی کوئی ایہو کون ہئی۔ تے اوندے ہک ٻچہ ہے حیدر علی جیندا ناں ہے۔ شرافت علی خان دی بڑی خواہش ہے کہ میں اپݨے بیٹے کوں ڈاکٹر بݨیساں، لیکن افسوس کہ او حسرتاں دل دے وچ ہی رہ ڳئیاں۔ جوانی دے وچ، بھری جوانی دے وچ اس دنیا توں چلے ڳئے۔ ہݨ جیڑھا انہاں دا بیٹا ہے، او پڑھدا وی پیا ہے تے نال سنگر وی بݨدا پیا ہے۔ کوشش ہے اس دی کہ بھئی میں اپݨے والد دی کمی پوری کراں، جیڑھا اے خلا ہے، لیکن اے خلا پر تھی نہیں سڳدا۔ ہر بندے دا ہک اپݨا لائف سٹائل ہوندا ہے، سارا کجھ ہوندا ہے۔ تے گھر دے وچوں بندہ لڳا ونڄے تاں او خلا ساری زندگی پورا نہیں تھی سڳدا، بھاویں کجھ وی تھی ونڄے۔ ہر بندے دی اپݨی رونق ہوندی ہے۔ اساں تاں دعا منگدے ہیں کہ اللہ پاک جیڑھے اے ست ساݙے جیڑھے نا جیڑھے جوان اس دنیا توں لڳے ڳئے، اللہ پاک انہاں دی مغفرت فرماوے، اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے، لواحقین کوں اللہ پاک صبر و جمیل عطا فرماوے۔ اڄ انہاں دی ݙوجھی برسی ہے۔ 2 سال گزر ڳئے، 2 سال گزردے پتہ ہی نہیں لڳا بھئی جنہاں نا 2 سال گزر ڳئے۔ تے سوشل میڈیا تے ݙیہدے ہیں، یوٹیوب تے انہاں دی ویڈیوز ݙیہدے ہیں، دل کوں بڑی تکلیف تھیندی ہے یار۔ اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے، اللہ پاک انہاں دی قبراں کوں نور نال منور فرماوے۔ سارے سرائیکی بیلٹ دا ٻہوں وݙا نقصان ہے، میانوالی ضلع دا خاص طور تے ٻہوں وݙا نقصان ہے۔ ایہو خلا ہے جیڑھا ولا اڄے پر نہیں تھی سڳدا۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ دوستو، اے اڄ دی ویڈیو میری ہے سپیشلی طور تے شرافت علی خان، انوار علی خان دے ناں۔ تے تساں وی انہاں دی مغفرت دی دعا کریسو۔ کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔